un seul système, c'est le système du contrat spécifique de formation, avec deux mécanismes, le mécanisme GIAC et le mécanisme contrat de spéciaux de formation. Je vais parler du mécanisme contrat spéciaux de formation, c'est Ben Mahmoud qui va par la suite présenter le mécanisme GIAC. Alors, principe premier, toutes les entreprises qui payent la taxe de la formation professionnelle ont le droit de bénéficier du système des contrats spéciaux de formation. L'entreprise marocaine qui est affiliée à la CNSS paye 1,6% de la masse salariale comme taxe de la formation professionnelle. Et ça lui donne le droit de se faire rembourser une partie ou la totalité des frais engagés dans la formation. Il faut aller sur le site de l'OFPPT, www.ofppt.ma. Vous avez la rubrique contrats spéciaux de formation. Vous avez la rubrique demander l'éligibilité. Le système va vous demander votre numéro CNSS. Vous introduisez votre numéro de CNSS et vous avez une réponse instantanée. Vous êtes éligible ou non. Si vous n'êtes pas éligible, c'est que vous avez un problème au niveau des paiements des 12 mois que j'ai annoncé à ce niveau-là. Donc, il faut rentrer en contact avec la CNSS pour voir quel est le problème. Parce que ici, l'entreprise paye la TFP et le remboursement, le plafond du remboursement, est fonction de ce que l'entreprise paye. Seulement, le système favorise les petites et moyennes entreprises. Les entreprises, les petites et moyennes entreprises qui payent une taxe qui se situe entre 0 et 20 000 dirhams peuvent se faire rembourser jusqu'à 10 fois leur taxe. Parce que le système encourage les petites et moyennes entreprises et les très petites entreprises. Il peut aller jusqu'à 15 fois si l'entreprise fait un diagnostic stratégique. Alors, c'est-à-dire qu'une entreprise qui paye annuellement 20 000 dirhams de TFP peut optimiser et se faire rembourser jusqu'à 200 000 dirhams, voire 15 fois ce qu'il paye. D'ailleurs, on va commencer par la définition, par comment il est constitué, donc le GIAC, ses organes, ses relations avec ses partenaires et les différents acteurs de la formation. Après, on va passer au côté plus opérationnel, qui sont les actions de financement, la formation pour l'emploi. Quelles sont les entreprises qui bénéficient du système, les avantages, et puis techniquement comment faire ce dossier, comment aller vers la réalisation des études et le remboursement. Et puis on parlera à la fin du système de tiers payant. Là, il a abordé ces sujets tout à l'heure, mais bon, on va le voir aussi dans le cadre du GIAC. Le ministère de la formation professionnelle a une dotation qu'a le patronat اللي هو في النطاق ديالنا حنا فنالات اي لا بي بي دار لهم لو جياك ديالهم عطاهم الفلوس باش يسونسيبيليزيو لي زونتربريز. دونك في هذاك النطاق حنا فاش كاينين اليوم هنا حتى حنا اللي كنخدموا سونسيبل الشركه هذيك الساعه كان اللي عندها عمل اخر شنو هو il doit se faire accompagner par un cabinet d'experts. ولكن un cabinet d'experts اللي كيعرف العمل ديالو، لأنه كاين لي كابيني اللي كيديروا دو كوبي كولي، لي كابيني اللي كيديروا دو كوبي كولي معروفين ايتترا. والحمد لله دابا نوزافون لي مويان باش كوموندي نعيقوا بهذاك الشيء، لأنه كاين ملي كتحط الدوسي الأولاني
كتحط على الجياك تاع لاديزيون. حنا كيتحط ملي كنقبلوا هذيك الشركه باش دير ليتود ديالها مع الكابيني ديالها سولون هذاك الشيء اللي عطاونا، كنخليوهم كيخدموا. ملي كيساليو الشركه كتطبع عليك باج كاملين ديال ليتود. ما يمكنش لي كابيني يرد لينا حنا ليتود ولا رومبورسي ولا اي حاجه الا ما الشركه طبعت ليه لي باج كاملين متفق عليهم. مالغري تو سا نقدروا نقولوا انه كيكون تلاعب ما بين هذا الى اخره. حنا كنقراو مزيان هذاك الشيء وعندنا لي مويان ديالنا ديال لي ريكوبمون، وكيمكن الا كانت باج وحده فيها كوبي كل راه كنعرفوها، ولا فلتات لينا حنا كانوا في البيت اللي ما كتفلتليش. دونك حنا ما يمكننا نخلصوا الا ما قلنا له في البيت يخلصوا. اذا هذا الشيء كله باش كننصح اخوان اخوات باش ياخذوا هذه الميكانيزمات من جهه، من جهه اخرى يكونوا معاهم لي كابيني ديكسبير. معنا اليوم 3 4 ديال لي كابيني حاضرين معنا هنا، داكور، من ضمن لي كابيني اللي كنتعاملوا معاهم مي با كو كاين دوطر كابيني اللي كيمكن لكم تسولوهم، وحنا مستعدين هذيك الساعه باش يمكننا ناكومبانيو جوسكو بو هذه الميكانيزم هذه. رئيس مجموعه مهنيه لتوخي الجوده و accompagnement de l'entreprise pour la mise à niveau ديالها. وجينا الجديده اليوم الاربعاء 3 دو جنبير باش يمكننا نوصلوا للاخوان لي زونتربرونور ديال لا ريجيون بانه كاين عندنا في المغرب واحد دي ميكانيزم اللي كيمكن لهم يساعدوا الشركات ديالهم في لا ميز ا نيفو ديال هاد الشركات، باش كيساعدوهم كيمولوا لهم اولا اون ايتود دو دياغنوستيك استراتيجيك، يعني فين كانت الشركه، فين هي اليوم، وفين يمكن لها تمشي غدا، وكيفاش يمكن لها توصل. وكيمكن لهاد الجياك باش يفينونسي كذلك دراسه نتاع لا فورماسيون نتاع الاعضاء ديال الشركه. وهذه الدراسات يمكن يمشيو حتى ل 100,000 درهم كل دراسه. اذا هاد الفلوس موجودين، حنا جينا وصلنا للاخوان تاع الجديده كيف درنا والبارح في بني ملال والاسبوع الجاي ان شاء الله في قنيطره، وصلنا لهم هذه المسائل هذه. وحضر معنا السيد حمامي اللي هو مسؤول رفيع المستوى في لو اف بي بي تي في الدار البيضاء، باش حتى هو جا تكلم على هذا الشيء هذا. والحمد لله كان تلقائيه من عند الحضور، وواحد الحصه تاع اسئله واجوبه اللي بينت لهم جميع هذوك المناطق الدر اللي كان عندهم في الذهن ديالهم على هذه المسائل هذو. كيف قالوا لنا بعض الاخوان بانه هادشي ما عرفوش بانه كاين وما كانوش تيقين كاع الثقه، وكنتمنوا على الله باش هذا الشيء يسترسل. وحنا بطبيعه الحال على مستعدين كامل الاستعداد باش يمكننا نعاودوا هذه البادره هذه مع مجموعه اخرين هنا في جديده ولا زون اندستريال. علاش؟ لانه الواجب ديالنا هذه الدوتاسيون عطيها لنا الدوله باش نعطيوها للشركات، نساعدوا الشركات في الميزانيفو ديالهم. وشكرا، الله يجزيكم بخير.